قال لا، العز عز النفس مش عزة المال، والمال فتنة مثل ما النار حية، والمرجلة معيار فاصل ورجال، والذل ما نرضاه والغدر نية، وما نجي لك للرجالة والأهوال يبشر فزعة نار في كبد حية، وما نجي لك للمصالح والأعمال مخذول عاش كفر شر البرية. لا عاد تقولوا هاك زاد ما قال، ساري بميزان المواقف تحية، بعض البشر عايش منافق وفتال، ولا عرف بالعمر لو صدق نية، والبعض هم شلة القيل والقال، ولا عمل موقف فزعة قوية، خاسر حياته لجل ذنبه والأحمال، ويسب كل الناس هذا وديه. خذ من تجارب حكمة القيل ذي قال، خذ من تجارب حكمة القيل ذي قال، إن الرجال أنواع ما هم سوية، وبه رفيق المصلحة والتحيال، وعرف رفيقك فزعته جاذبية، أمسيت أفرس صاحب العز ذي مال، وشفت إنه ما يساوي شوية، وضربت صدق الناس في كذب محتال، ولقيتها بالصفر هي منتهية. المسألة مش مسألة جاه أو مال، الجيد عايش وسط غابة عصية، وآخر نصيحة قالها أوس رجال، الجيد ما يترك رفيقه ضحية، ومن يفلت صاحبه وقت الأهوال.